اے درگت ءَ مارا جوائن کتا ماجد صمد ءَ، آئی ءَ چہ گیشیں تفصیلات زوریں۔ جی ماجد۔ جی، اے ردا کہ مرچی تربت ءَ کہ دومی روچیں کہ ننداک برجاہیں، پدا ننداک ءَ چہ پد یک روانکے در اتک آمید گس ءِ نیمگ ءَ چہ۔ مزنیں کچی ءَ ہزارانی تعداد ءَ مردماں اودا سھب ءِ 11 ءَ چہ بگر تک 4 بجہ ہمودا آمید گس ءِ دیما ننداک جتگ ءُ زھرشانی برجاہ داشتگ ات ءُ ودار کنگ ءَ اتاں کہ آمید گس ءِ حکم بیت ایں، پرچہ کہ لواحقین ءِ نیمگ ءَ چہ کیچ بار ایسوسی ایشن ءِ کارمستر رستم جان گچکی ءُ آئی ءِ باسک وسیم نسیم ءَ لواحقین ءِ نیمگ ءَ چہ 22 ءِ درخواست جم کتگ کہ پولیس آیانی درخواست ءَ زورگ ءَ نہ، سی ٹی ڈی ءِ خلاف ءَ۔ جی۔ تو اے ردا عدالت ءَ پدا حکم داتگ کہ 4 بجے ٹیم ءَ حکم داتگ، لواحقینانی کہ مئے اپلیکیشن کہ استی، اپلیکیشن مطابق ءَ سی ٹی ڈی ءِ خلاف ءَ ایف I R نبشتہ کنگ بہ بیت۔ جی۔ جی ماجد، مارا اے بھی بگوش کہ سی ٹی ڈی ءِ ہلاپ ایف I R درج کنگ بوتا نا؟ جی، اے ردا لواحقین ءِ نیمگ ءَ چہ او مزنیں قافلہ ءَ ادا تربت ءِ پولیس تھانہ اتکگاں، اشاں درخواست داتا پولیس تھانہ، پولیس ءَ اشی کہ لواحقینانی درخواست زرتا، چونکہ گوستگیں رندا اشاں درخواست نہ زرتا و عدالت ءِ حکم ءَ چہ پد درخواست زرتا۔ جی۔ ایف I R نبشتہ کنگ ءِ واستہ، بلے تنی وھدی ایف I R نبشتہ نہ بوتا۔ جی، باز باز منتوار۔ ماجد ءِ گوشگ انت کہ سی ٹی ڈی ءِ دست ءَ کشگ بوتگیں بالاچ ءِ ماورائے آمید گس کوش ءِ ہلاف ءَ آمید گس ءِ فیصلہ دیما اتکگ۔ آمید گس ءَ فیصلہ داتگ کہ لواحقینانی درخواست ءِ درج ءَ ایف I R درج کنگ بہ بیت۔